بس هالكود امسح كل اللي غنيناه. قلت له صوتك تروح، قال لا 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 لا، غنتها وابدعت فيها يعني. ابدعت. هي سيدة، وسيدة جميلة جدا بتعامل. طبعا. سيدة محترمة راقية، تفهم فن الأصيل، وبحبها جدا. ابعتها تحياتنا. أحلى تحية لسيدة تحياتنا ميادة. لها. تحياتنا لها. أنت ملحن مبدع أكيد. على الخريطة استبعدت دلشاد، دلشاد سعيد. نعم. ليش ما ذكرته؟ عنده ما سألتي ليه؟ أنت ليش ما ذكرته من قلت لك على الملحنين هنا في إقليم كردستان؟ لا. هم له تاريخ لا، كبير. طبعا هو أستاذ كبير. نعم. وموسيقار كبير. ولها تاريخ بصمات. هو يدرس برا الآن خارج العراق. طبعا موسيقار كبير. نعم. أكثر أعماله بتاريخ فترة معينة وزعت أغاني فولكلور كتير. نعم. بطريقة جميلة، وكونت موسيقى بمنطقة الدهون.